جلد کے حساب دے چا۔ کجا حساب؟ ڈرگزانی۔ ڈرگزانی؟ کجا ڈرگزانی؟ دیمی چیرکی چورنا مارا باگی کو تو باگی کو تپی سرے داتے۔ حساب بیا بکن۔ آ گپاں بیل، ما شر زاناں تو کیا بہا کتگاں۔ منا ہچی نی زاری آئیگیں۔ تی کیبل ہشتیں اشیا جوست کن چی بیتگاں، چی نہ بیتگاں۔ راست گوشی واجہ، ڈکار بیتگاں۔ تقریباً یہ دوگانا تی مال وارتگاں، یہ دوگاں شعوراں۔ آدا سڑون کارے ہست۔ تو شن چی وارتگاں؟ من چی وارتگاں شانی؟ تو وارتگاں، میں ڈکاراں گوشگاں، بی ایس او دوئیں۔ ما گوشاں کہ تو اوپیا طور پر کاری کنگا ہے، ما ہچ سی نہ۔ اے نہیں، بت نہ زاناں، ہمیں ڈکاراں۔ بی ایس او، تو ہچ نہ زانے، یہ دو شعوراں۔ مال وارتگاں تئی چستی نہ چون ہے۔ سوچی آڑالا دوستی مردمی پدا شر نہیں۔ اشیا سوچ، من تو وھد کہ بزنسی شروع کنے۔ چی بزنسی؟ منا اطلاع ملتا لتی سامان پیداگاں۔ یہ منا ترا پلگی گاں بلے رازا راز کن، کسی دیم خبر نہ کنے۔ عمران، دو دانا نارو چچک بدے۔ بلے۔ مرد ہمشی پیداگی۔ ہاں، شما چون، شما کشان کتا۔ سامان کش، من گوشاں۔ ما زاناں سامان کش۔ اچھا، یلا۔ بزی، بزی، بزی۔ یہ چیے؟ مالاں کش، مالاں۔ مال چی من گوں؟ کشی۔ کشتا؟ یہ چچک کدی گزانے چو شاٹ بیش من کشان کتا پر چچکی۔ یہ؟ بیارے مالا چاراں۔ اصل چرس گانجا آیا۔ ہنا؟ باور کن۔ لٹی مانے گڑا۔ سامان ہمشیں، میں دستا کپتگاں، آ سامان نہ بیتگاں۔ استاد، ترا دیرے یہ کاروبار تو کہ سامان تو پجا آورتاں۔ منی ایکسپیرینس کاروبار تو سک باز ہیں۔ پولیس ہیں۔ اتر! ٹپرا بیار، ٹپرا بیار۔ بگر سر، حوالدار، آئی بگر، آئی بگر۔ نرو، نرو، نرو۔ جلدی کن، مروان شہ سردیاں کا برے، تانے جلدی کن، پیدا کن برے۔ تو پنگا زیر، اینو تچو تاچ پوش کو بر نیل تے ہو۔ مہمان شما تاتکگے چی استا؟ ہاں؟ تاتکگے چی استا؟ ہاں؟ تاتکگے چی استا؟ ہاں؟ استاد، منا لاٹی آٹی مانی من منا۔ زبیر، من یلہ چوش نہ من تپرسی پادانے گوڑ۔ حوالدار، کس کارے پٹ؟ استاد، ترا نیلا بڈا کنوک ہم، منا بڈا کنوک نی، ما منا۔ منا ہچ گون نی، ہما گو بچار آئی استاد۔ ایشی آو ہچ گون نی۔ صاحب، ایشی آو ہچ گون نی، او چیچکا۔ تو تاتکے چی واسطہ؟ ما ہمیشی شومیت ات نوشتے چارس گانجا من چیز نہ چیچکا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ایش ما چیا گپتگاں؟ من تاتکاں واسرا میں دیما۔ اچھا، ای واسرا تاتکگاں۔ یہ سرا شر شر نہ شن یلا دیے۔ اچھا، ای گانو کن۔ حال در یلا دے۔ دش بوج۔ ترا پہ چہ مرگ نی تر دگری گوں، آبری پہ تر دگری گوں نا، نی تو یہ شر شر شبیر دکان کروے کارا تو زور تو آو۔ آ مرد عاقلا جوڑ بی، آ ہما مچنا چرا نی مرچ چی کار نہ کن کہ تو بنندے پشری۔ تو اے چچک مرچاں شاٹیں، ایشاں دزے چچک اے جتو، ایشاں دگہ نشے کنگا۔ ہاں مرچاں چچک چو شاٹ بے نہ بیتا۔ ابا چچکا بدے۔ چچک کول کنا دزاں بو، چچک شاٹیں مرچاں۔ آ دزاں بو۔ دے یکی زیراں کایا ہو۔ رو۔ سلام علیکم۔ سلام۔ پکی چے چونے؟ برابر ہے۔ ما اشکتا تی چچک دزاں برتا۔ چچک آو نا، اصلا دزاں چچک منی برتا، موبائل نہ، چچکی برتا۔ یہ پکیر چا منی وتی مردم بیتگاں۔ اشاں دگہ چیز سمجھتا برتگنت، اشاں نزانتا چچکاں۔ یکی وارتگے، یکی اشیں۔ مہران، بیا شن چچکاں بر ناروش نہ کا مہران۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ من نمازا روگا، من دیریں کاربار یلو کتا۔ چی کار؟ چطوری کاربار؟ ترا ہمیں دپا ہوتی کتا۔ ہنی یکی اودا ریدے لاڑو آرتا ہمیں دپ نہ داشتا۔ تو کجا کار کتا؟ ہچ۔ لک منت دوستاں، سبسکرائب کنگا بیال نہ بے۔ سلام علیکم، اللہ حافظ، اللہ امان۔